جیوز گوادر وتی ہمک ماہی لبزانکی مراگشانی ربیت ءَ برجم داران ءَ مروچی ہم 1 اگست ءِ بیگاہ ءَ ماں جیوز ءِ کارگس ءَ ہمک ماہی لبزانکی مراگش بلوچی زبان ءِ نامی ئیں لبزانت ءُ شاعر کریم دشتی ءِ نامدات ءَ برجم دارگ بیتگ۔ اے مراگش ءِ پاگواجہ جیوز ءِ آرگنائزر کے بی پراک ءُ مہمان ہاس بلوچی تامری جہان ءِ ازمکار جماعت جہانگیر بیتگ انت ءُ مراگش ءِ جارچین درا خان بیتگ۔ چو ہمک ماہانی وڑا مراگش دو بارانی تہا بیتگ۔ یکے ردانکی ءُ دومی بار لچہی بار بیتگ۔ ردانکی بار ءَ درا خان ءَ کریم دشتی ءِ شرگداری ءِ کتاب دل زریت بولان ءِ پیشگال کہ عطا شاد ءَ نبشتہ کتگ، دیوان ءَ ونتگ ءُ طاہر تاج ءَ وتی نبشتہ کتگیں نگدی نبشتانکے ونتگ۔ دومی بار بزاں کہ لچہی بار کہ آئی ءِ تہا مراگش ءَ آؤکیں شاعراں وتی شعر ءُ لچہ مراگش ءَ درانگازتگاں ءُ مراگش ءَ را وشنود کتگ۔ شاعرانی نام چو اے وڑا اتنت: اسماعیل منتظر، کریم بشک ابراہیم، مصدق ارمان، طاہر تاج، محمد علی ہمدم، شمس تبریز، عمر دین مہر، طارق سید، شامیر دیدگ، زبیر کمبر، صدام الطف، رزاق تحسین ءُ وسیم وارث۔ مراگش ءِ گڈسرا مہمان ہاس جماعت جہانگیر ءَ جیوز ءِ دیوانانی کرد ساڑاتگ ءُ گوشتگ، جیوز وتی دیواناں یکشلا برجم داران ءُ پیداک انت۔ اے ربیت پہ زبان ءُ لبزانک ءِ دیمروئی ءَ جوانیں کردے پیلو کنت ءُ پہ لبزانکی، زانشتی، چاگردی واکداراں جوانیں بنجلے۔ دیمترا آئی ءَ وتی ازمکاری ءِ سپر ءِ بابت ءَ سرپدی دات ءُ وتی تجربت بہر کت انت ءُ مراگش ءِ پاگواجہ کے بی پراک ءَ سائنسی ءُ زانشتی حساب ءَ بلوچی لبزانک ءِ تب ءُ میل ءُ جیڑہانی ردا گشتانک داتگ ءُ مراگش ءَ آؤکیں مہمانانی شکریہ ادا کتگ۔ مراگش ءِ گڈی جار ءَ چہ پیش جارچین ءَ کریم دشتی ءِ یک دستونکے مراگش ءَ ندر کت ءُ گڈی جار جت۔